أهلا وسهلا بكم. نحكي لكم اليوم على كتاب جديد قريته عندي quelques jours ملي كملته. En fait, il y a quelques années قريت هذايا Le pouvoir du moment présent. بعدين il y a quelques jours de ça كمان قريت mettre en pratique le pouvoir du moment présent اللي هو disons une mise en pratique du contenu اللي موجود لهنا alors que le contenu اللي موجود لهنا déjà il manque pas de pratique. الكتب هذوما الزوز du même auteur اللي هو Eckhart Tolle. Il m'a inspiré dans la méthode que j'ai frontée. Il est extraordinaire. Eckhart Tolle c'est un guide spirituel اللي ما بين الكتب هذوما الزوز حط برشا pratique méditative وحط برشا intelligence émotionnelle dans la gestion de la relation avec la vie, avec les émotions, avec les pensées, avec tout en fait. Les كتب هذوما non seulement موجودين هكا fait par édition J'ai lu, mais encore موجودين en livre audio, voilà, sur YouTube تلقاهم. Donc du coup dès que vous cliquez اسم الكتاب يخرج لك déjà تنجم إذا كانك tu préfères السمع تسمعه très attentivement. C'est pas si simple que ça. C'est un livre qui nécessite beaucoup de concentration bienveillante باش ينجم يتفهم في الكونتوني نتاعو كسوا هذا والا هذا. مي هو راهو ثروة تعلمك كيفاش تتحكم في نفسك، في أفكارك، في مشاعرك كما حكيت، في الكوميونيكاسيون نتاعك، في كيفاش تنجم تعرف تتصرف مع الداخل نتاعك، كيفاش تكتشف عالمك الداخل، وكيفاش بيان ايفيدامون تتواصل مع العالم الخارجي، كيفاش براتيك لو لاشي بريز موجود بالكتاب الكدا سورتو في mettre en pratique le pouvoir du moment présent. Alors là comment faire le lâcher prise, quelles sont les méditations appropriées. Donc الحقيقة زادا كيف فيه la relation معناها des passages sur le mode de comportement dans le couple, avec dans la société, avec les amis, tout vraiment ما خلاش حاجة ما حكيش عليها Eckhart Tolle d'une façon très sage, d'une façon qui manifeste une certaine relation directe avec le bonheur éternel à l'intérieur de soi. Donc si vous voulez être heureux, je vous conseille réellement de lire les deux livres de Poche هذوما وتقراو زاد Eckhart Tolle. أي حاجة واحدة أخرى تنجموا تتحصلوا عليها. C'est réellement un sage extraordinaire. فوالا دونك بالنسبه لليوم اللي حبيت نقول لكم عليه في الكتب هذوما. بلو تار نزيد نوصل لكم اكثر كتب قريتهم ان شاء الله، وجيسبر بيان اني نشجعكم انكم تقراو باللي فيديو هذوما باسكو réellement j'ai eu l'occasion de travailler avec des ingénieurs par exemple, et c'était donc une conférence sur un contenu très important اللي هو le développement de la mémoire. Alors ce que j'ai remarqué et le feedback qui m'a été bien évidemment remis, c'est que le contenu est très important, le contenu est réellement extraordinaire, mais c'est philosophique, mais les terminologies sont difficiles, mais bon, il a fallu qu'on se concentre برشا باش نجمو نفهمو et tout. شنو اللي خلينا احنا كتوانسه نوصلوا نسمعوا شبابنا يقول هكا؟ سي لو مانك دو ليكتور جوستومون. هذيك علاش انا اللي ننصحكم به انك تقرا كل شيء. اقرا حتى لي بانول اللي تلقاهم في الشارع، ليسونسيال عود عينيك انهم يقراو هذوكم الحروف ويقراو هذوكم الكلمات. حاول باش تقرا، حاول باش تاخذ اي كتاب وتقراه نتاع اي نيفو. ما تقولش انا عمري كذا دونك نقرا كذا يلزمني وديكول كذا نتاع تبع عمري ماهوش ياسر كتب طويل وكبار ورزان وصعاب واتو دونك، والكتب الصغار نتاع صغار ما يناسبونيش اتو. سي با غراف، لي ديبي سون توجور ديفيسيل. اقرا اللي تلقاه قدامك شويه تعرف روحك انت شنو هو الدومين دو ليكتور كي تانسبير لو بلوس، اي دوكو تولي كي تمشي للليبراري ولا تمشي للبيبليوتيك تعرف انهم لي غيون اللي تنجم تحوس فيهم واللي تلقى فيهم لي بيزوان نتاعك. راهو لو ميور امي راهو معناها الحقيقه في الجينيراسيون تاعنا، في الجينيراسيون تاعي انا نحسها برشا كيف نلقى الشباب نتاعنا توا اللي يجيو قد ولادنا ولا قد اخواتنا في الفانتين وفي الترونتين، يقول لك réellement j'arrive pas à comprendre ولا c'est difficile ولا j'aimerais bien que vous m'expliquiez encore plus ولا etc. باهي داكور نفهمك، mais c'est très important زاد انك تعمل l'effort انت بالauto formation
ديجا اللي باش تعاونك برشا انك تلقى دو تري بون ريبير في حياتك اللي يخليوك تو جير طون ستريس تو جير طون ستريس باسكو لابا دون ان كوان ثم كتاب يمسك très profondément اللي قاعد يستنى فيك pour passer un bon moment ensemble de détente de décontraction. Profitez-en, اسمعوا الكلام وخليه جست في مخك و il va te programmer ça c'est sûr بشويه بشويه انك tu changes les habitudes نتاع ما فماش ليكتور في حياتك بالكل ساعه على ساعه يبدا عندي صحاب ندخل يستدعوني هكا في ديارهم ولا حاجه الوغ لا الدار ما فيها حتى كتاب نو مي سي شنو سي دوماج تو سامبلومون وثم ساعه على ساعه تري ريسامون دخلت الميزون دو كوزين ان فيت في تونس elle m'a invité et du coup réellement c'est un دوب ما دخلت قلت لها non mais c'est incroyable ça c'est un atelier كلها des étagères ou كلها des bibliothèques plein de livres plein de papiers plein de partout ثم كان القرايه كان المجالات c'est extraordinaire حاولوا باش تدخلوا les nouvelles bonnes habitudes c'est pour le meilleur ça c'est sûr خاطر يعلمنا كيفاش نفكروا يعلمنا كيفاش ما نكونوش مانيبيولي باسكو نيجاتيف ني عباد ني افكار ني حتى شيء يعلمنا كيفاش نجموا نلقاو تصور لحياته كيفاش نجموا نقدموا فيها فوالا ان شاء الله ما كنتش ثقيله برشا عليكم je vous embrasse tous et à très bientôt au revoir